جيڪب آباد کان بيورو چيف غلام حسين جکراڻي جي رپورٽ مطابق جيڪب آباد ۾ بجلي جي بدترين لوڊشيڊنگ اور بلنگ خلاف پي پي شهيد ڀٽو پاران احتجاجي ريلي ڪڍي وئي. پاڪستان پيپلز پارٽي شهيد ڀٽو پاران نديم قريشي جي اڳواڻي ۾ شهيد ڀٽو هائوس کان واپڊا آفيس تائين احتجاجي مظاهرو ڪري واپڊا آفيس جي مين گيٽ تي ڌرڻو هنيو ۽ سيپڪو خلاف سخت نعريبازي ڪئي. شهر ۾ بجلي جي لوڊشيڊنگ سبب نه رڳو ڪاروبار متاثر ٿي رهيو آهي پر گهريلو صارفين کي به ذهني اذيت ۾ مبتلا ڪري ڇڏيو آهي. هنن چيو ته ڏينهن جو سخت گرمي ۾ بجلي جو طويل لوڊشيڊنگ ڪرڻ ۽ جڏهن ته بل ادا ڪرڻ باوجود به ڪوڙ جي بنياد تي غير قانوني ڪنيڪشن ڄاڻائي عام ماڻهن تي ڪوڙا ڪيس داخل ڪيا پيا وڃن. احتجاج ڪندڙن مطالبو ڪيو ته شهر ۾ بجلي جي اڻ اعلانيه لوڊشيڊنگ بند ڪري اضافي يونٽ ختم ڪيا وڃن، ان قسم جو غلط عمل بند ڪيو وڃي ۽ غريب پورهيتن خلاف داخل ڪيل ڪوڙي ايف I R واپس ورتا وڃن.